الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسم مكتوب مرفوع مكتوب منفوش في اللوح والقلم سيد العرب والعجم جسم مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى كافي الورى ومصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله واسمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وكعبته حسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين وخاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمة للعالمين رغة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين ختم مٹھئی محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب كعبة قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد صلى الله عليه وسلم نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع غصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما. اللهم صل وسلم على النبي الأمين. اللهم صل وسلم على النبي الأمين. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبل وبالآخرة هم يؤمنون أولئك على هدى من ربهم وأولئك هم
بها جميع حاجاتنا وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات يا رافع الدرجات يا قاضي الحاجات يا دافع البليات يا آمين. كافي المهمات آمين. اللهم يا أحل المشكلات آمين. يا أحل المشكلات آمين. أغثنا يا إلهي إنك على كل شيء قدير آمين. تريدون ختم سورة ثواب تديروا جماعة ثواب لازم نسمعك كمان مواب آمين. خصوصي دعاء فلسطين المسلمانان لفارق إن شاء الله فلسطين المسلمانان خدايا پاکا سختی غلطی معاف آمين. اللہ پاک فلسطین آزاد آمين. اللہ فلسطین دشمن اسلام دشمن قرآن دشمن نبی آخر الزمان دشمن اسرائیل و امریکا او ټول اتحادیان د هغوی یهود او نصارا الله پاک کفار تباہ برباد آمين. الہ العالمین مسلمانانو مابین الله اتفاق او اتحاد نصیب آمين. اسلامی مملکت خدای پاک هغوی کې د جهاد جذبه پیدا کړي. آمين. الله اسلام غالب کی آمين. کفر مغلوب کی آمين. اسلام دشمنان نیست و نابود کی. آمین. اسلام مجاهدین الله سرفراز کی. آمين. او مسلمانان کو په امریکا کې وي او په برطانیې کې وي او په هندوستان کې وي الله کی حفاظت وکړي. آمين. الہ العالمین حاضر دوستان مشران زمونږ د جمعې زمونږ د ختمونو زمونږ د باباجي صاحب د راتلو کې خلکو د ټولو الله بندې ډېرې آزاد آمين. بیماران کو په حاضر مجمع کې وي کو په محله کې وي کو په علاقه کې وي د اهل اسلام مریضان دي کلینیک هسپتالونو کې الله ټول په حساب علاج کوي. آمين. کوم قرضداران دي الله د قرضو اخلاص آمين. الله د حلال روزګار سم آمين. الله نیکمل اولاد آمين. کور ته خدای پاک خپل کورونه آمین. بیلمانه مسلمانان چې څومره دي الله خدای پاک د بیلماني کې لري. آمين. رمضان المبارک جاءت من الناس اخری عشره چې الله موږ او تاسو او ټول مسلمانان د جهنم نه ورنه الہ العالمین Pizza.